بمهوية دارات بنقون هيا بالويدي أسجا إن مرحوين بقى لجر ريبا يا دار شذا ما إساق بقى لجر ريبا يا ما تير تكرى لجر ريبا يا ما واحد لجر ريبا يا بيلها شنات ما واحد لجر يا لجر ريبا يا دار شذا عيد الله صعد وايو أنت وح أنت وح إسك الله العظيم إس حيستا إن مرحان يا مت يا متشرتين متكيبة لجر ريبا بالويدي عدا وجر ريبا مركلها آدم مرك واحد أو شيء جاي بين عليه إلهي كفرتي ويه مر أسره بيسو قف كنا واحد أو أمي أو وحي أو أودو اللي هي حاجة وحي حكومة أرض بدلاً بوترين كرا بس تجيب لهم بوترين كرا بس وحي بوترين كرا قفر قلب حاجة بوتر يا وحوي قدو أنت هذا شو تم حاطة بطيدة هوي هذا وحي قرر سنة كل ما يصي وحي هذا وحي ده قاضين الله يسا قدوم حق وادق ما هوية القدرت قدومية مية مو حد نغطي قدومية هوية أكشن جروب ما حال لقى فهمي كرا سوماليا معني قبيل لول ملي ما حال لقى فهمي كرا حسن شيخ محمود هذا الكيس قبيل لول ملي لول ملي وحوية معامل قبلادية هلا بربريو وحوية أنك وحبا ويني معامل نويني نبند نويني تيجان نويني يدتك أو ما وحلا لنا هاي Soomaali ma Soomaali waxa la leeyahay sheekadu yaani hal isku qasuulayay dadka macni hal isku jajabiyo hal isku qaso waad aragtaa ba waxa rabaa inuu inta si daayo mid uu yahay xukuma meesha la yahay Hargeysa oo aan balki musuqmaasuq oo daylada Hargeysa iyo dhaqankii fooshaxma way madaxweyne iyo madaxweyne ku xigeen ayaan dalka u yeelayna raisul wasaaraha booska uu ka baxaya maxay ka dhigan tahay awoodii baarlamaanka way weeqantay markaas way cadahay marka yaa la siinaya madaxweynaha madaxweyne ku xigeenka yaa iyo la raba adiga raayigaaga waxa uu la raba asaga aqal xumadiisa waxa isu soo sawirtay cid kaliya ee wax kugu haysta waa nimankaas garowga jooga ayaguna madaxweynaha qaateen idinkuna ku xigeen qaata intaas baa isu sawirtay labada xisbi oo sheegayna labadaas u rabaa inuu ka dhigo wax kale ma doonayo marka beenaare weey wax alaale iyo wax la joogana male mana usuroobayso meesha uu maanta joogana wuu ka hooseyn doonaa horta qabiil la dhigi jiray xawaalo oo ayaama dhaweeyay isxireeyay oo qabiilkaas waa la khiyaana hadda inta qarax loo geystay ma ogtahay intii hadda la lahaa cali jeeto na hoggaami xawaalo uu idinka hadiyeeyay intii la lahaa xataa buule bardu waa la qarxiyay ma garad meel la dhaafay waxa lagu haya ha marka qabiilkaas xogaa waxa la islahaa waa dad hawiya ka duwan oo aqal iyo talay la imaan doonaan laakiin se wado xun bay qaadeen meel xun baa loo hoggaamiyay ala jeetana meel xun buu aada laakiin chaanis buu haystaa oo ku soo noqdo inta awooda leeyahay inta laga taqalusin chaanis oo ku soo noqdo haystaa oo xasan sheekh uga leexdo aad iyo aad baad u mahadsantahay walaalkaas isaga aan u mahadnaqayna ma arkayse fursada ma arkaysay uu nasiiyey annagana sida waqtigiisii uu u geliyay studio warbaahinta Southern Media Corporation waxaan rajaynayaa dad baa soo wactamaaya dadka soo wactamaaya chaanis waan siinaynaa haddii studio-yaha ma arkaysay macnihii ay ka jawaabaan walaalkay haddii aad na maqlaysid soo dhawow maxaa ku dari lahayd ra'yigaaga way telefoonka hadda u dhawaatid maxaa ku dari lahayd ra'yigaaga telefoonkaad ka fog tahay ama samacadda ku furan madaxweynaha soomaaliya hadalkiisi maxaa kaaga baxaya laba xisbi baa la sameynaya madaxweynaha soomaaliya horta wax madaxweyne oo soomaaliyeed ma jiro qabqabla dagaal oo manifesto iyo salbalaar abaa jira 1991-kii sidii banaadir loo furtay si lamida in loo furto dhammaan jamhuuriyaddii dimuqraadigii soomaaliya ayaa horta yuu u socdaa waa qabqabla dagaal madaxweyne soomaaliyeed ma aha afcaashiisu waa afcaal musaylamatul kadaab intii manifesto iyo intii salbalaareed buu wataa waxaan uu sheegayo waxaa weeyaan bayn hawaas sheeka carbeedii la odhan jiray bayn hawaas iyo abnawaas 72 saacadoodba ibliiska ayaa wuxuu u soo waxyoodaa wax uu dadka soomaaliyeed ku mashquuliyo madaxweynenimo
يدول النمو وسواك بقليل أفضوان ومحبوس عير ومحبوس هرمود ومحبوس مهد صلاة آخر كنا وحان رجينا يا إني دليان بلس دات كامانتا إني إندها فران ويعقلها فران لغار رابو يدولان كاللغو يهي ودات كتا هيران إيو أنا معلم بوان كو مغلا سفي عن بانانيقا كو مغلا أنا سفي عن بان كو مغلا دادنا ديكو المغل وهاوية والال قوة أكو جري لكن كو صعب المجتمع الصوماليقا وحا إسكاقا خلدان كدبيقا إيا بانتا إيا نغرتا إيا صومالي نماذا إيا إسلام نماذي أيي كلاساري لأيهين حسن ومسيلمة الكذاب وقف أفكيس يفعل كيس أينان إسلاحين نينك كسو هرتشي ذا إيا نينك الله سعودانا وحو خطر بذن يهي حبا نينك الله سعودا وآيو وحاويا ومشقسي عشر كي إسماعيل عمر جيلي وقبل كتبوتي كودا قييبا وحو ربائن وصوماليا كوبيس غرايو وهذا الكي فيصل علي ورادة صدح صوماليات باتريسة جبوتي إيا صومالي لان إيا حسن لان مجتمع عن مركة اللي إله ذمي لان سيدي غسدي صوماليا سيدي غسدي فلسطين وقال الله يسوقها يستو نمبر وان قبل كشبه لها هوسة با إيا بكول قيدو إيا لبادة جبو ويهيان وارول كان اللو كلا بحين إلا 1991 كي isagoo la qabsadeena waxa dib u xoreeyay shaati gudud iyo abdullahi yusuf iyo aadan saransoor iyo xabsade iyo nimankii rr ee aha mujtamaan meelan wax dawlad federaal la yiraahday yeyna sugin wax maamul koonfur galbeed la yiraahdana yeyna ku tashanin ha ku tashadaan maamulkoodii rr ee aha ha ku midoobaan haday jareer yihiin هدي بيمال يهين هدي شيخال يهين هدي مريحان يهين إيا داد كارلول كارل شاي يعني أحمد مذوبي أو لبادا كوني يا لبادا كي دي اف كان يا أي جيين كسما يو كما حالا يو بلسي واحد مودا إن او دولان كوية هاي لفتا غرين روسا مرهب سببت اللوغو دولي وحي أهيد ويش قورع ديبقو هكو قوس قاتين إلا أن قرقور كتخلصنو كونفور قلبيت كما تخلصي كرنو قرقور مركا محالوها هستا قرقور وحالوها هستا بقال كي مقالة قريعيل لغو قاضي نمان كي يا حنان يا سلمان تي بي الاف تاها الممة الزناويها إن لغو آراء أيالا ربا قرقور قرقور مركا مالنتي فرحان كارول اللي دلي يسلح آدي اللي دلي هدو كاقو آن كارلان لها ما تيسوي تارجد ما هذين نمان كحواد اللي يدهدو أيو دغال كخوارج تنب كيح نمان كان وحاويان واقتيو دليال ما حد بادو غيد عانجي ذا خروب لادو غيدين واقتيجي وبدل اها دلي كان هذا علي تيته او ابتيجيس يا لفتا غران يا قرقور صدح بانين انو دلو ايو ربا اساق الرمود كنترول ويان واحان ووحي شيادين الانسي والجن يوحي بعضهم على بعض زغر فالقول غرور ويان وحيس وحيس وغرور مجتمع مركا ميلانو ذا دي مغليسان توتال بهورتا افكا محاقة اسكدايا كو هلا أفكا ميغا مركز صدرت بالباليسان لما أنتين كدبا فايلا
ألم ترى إلى الملأ من بني إسرائيل من بعد موسى إذ قالوا لنبيهم لهم ابعث لنا ملكا نقاتل في سبيل الله وآية داسقاتة مغرض داسقاتة إلا فأيكو قادي فهزموهم بإذن الله وقتل داود جالوت حويا قرآنك فرق ميلانو معلمينتي هوياتي معلمينتي صوماليات باتين إسكد داية أفقا محاقا لوغ دينا يا قرآنك كوح الله دلكينا يددكينا حداد بدباتن ويدان وحا آدي سايساني واصل بلار مانافستو أحمد عمر تشيس واكي سالبالار توكو بيري اي موغا هراب قات مرحان وحا لدمعي إن لجيليو مقانا هراب و برهي رالا قاتي لكن مركي دنب يساقا وحوغا ودانيات صومالي نيما لغا اوريي واساسو كوبحي مجتمع الله صعباي ومجتمع أنجلي كرين تابدت إيو قنتي قد حق الوحد قنتي اللي قريه واكوية مجتمع ميلان اللي يلاهده إيو مجتمع الدارو اللي يلاهده حسن شيخ محمود إيو مصبيحي إيو إسماعيل عمر قيلي تيدادا يهورت وجيه كران ما إيه وحا قدم بيانا دوان قراني نايو مقعي أها اتحاد كسو بلو إلا وحن عاود دم جديد فيها صعدة شباب كي يخواريجت وحس ورد الفرشو وضيقان باشي أبقى لهيد وبأسري ولا شو ذي يددكو دين أقول لهي شيخ شريف كي أبورك كعينتي لي مركو هالله يفيري سيدا هو هالله يو يعني مجتمع أبقى اللي إلى هذا أي صومالي دورتي هذه سيدي علي يوسف وبري دادك كي يلي تري حدين لغا يلي يا صومالي هاو شاقان هدي داد حر أيهين يقول دلو ما باهنا قال فراشانا ماها حمرنا 1991 كي إلا هادا يقا هايستا لول كوضا إنك أي كد جنجيهين با حمر أغو قيمة ير يالويرا لغو أبوري حكومة داني وحكومة دي هوية أكشن جروب تي هرانا وحايا هايد يالفا علي بايا هايد وعيال فاعلي وهوية أكشن جروب مركي هورانا حكومة دي بالغو بربورينا يي حدنا وحا ووصو عضايي ومامل قبلاتك كونفر قلبات باتارجدا ويشا قورع ديبيقو حقوق وصقا تويان وحاكلا مدحوين اللفتا قرين قوان جيسين نمرا قاضو إلهينا التوكل فكأنما بدر سيدي وإلهي وحي مركا ميلان ار ار اي حق على طلوقة محاقنا حيث كده ايان حل ديبان نظوضة تضباطنية تضباطة انا ديباتذا كل عيسا ددك ميلان مسؤولية ديدا وحا قاضية حل ديبان نظوضة كونفر قلبات اي حل ديبان نظوضة جبلان باقيانة هلوي دينية واي معارض كبنت لان وحي تلمامين ان ملحوينة اي دوران ايان هدي تي السمدة لوقو دوران واي قفي عود هدي لأدو أنو مدحوين عن دوران اينا بيدين يا أودن أبنتلان مسعيد دني با أودن أه مسيقل يهان معارض كأه يا أودن أه حسن شراء أبقال إيو تيم كان بنتلان ما أنت بدبالة ذي ذو حي كتير تا نينكي لو حبر باس إنان باس با لو كوريا ما أنت حسن شيخ محمود إيا دم جديد إيا مغار تايدا نينك الله تعالى ينكرا وادني دني مركي هورا وقلبي شحظة لكن ما أنت جيت كحسن سارن يهي دني بها كده تنكرا وحي انت عكسو حرانا بقر بيليهين بقر كوضا هكود بفايلان وحدتك الدارو كالليلة هدو سيدي سبا وحاو تاليسا كوفية دا اي او تاليسا اما دات